ناظرين خبر ڏيون پيا اوهان کي گهوٽڪي مان گهوٽڪي جماعت اسلامي صوبه سنڌ جي نائب امير مولانا نصرالله چنا، ضلعي رهنما ابو عبيد گڏاڻي ۽ نائب امير ضلع گهوٽڪي مولانا محمد يوسف مزاري ۽ ممتاز علي گڏاڻي ايڊووڪيٽ محراب علي گڏاڻي پاران يوريا ڀاڻ بليڪ تي وڪرو ڪندڙ ڊيلرن ۽ ڊي سي گهوٽڪي پاران سرڪاري ريٽ تي عمل نه ڪرائڻ خلاف آبادگارن جي حمايت جو اعلان ڪري ڇڏيو آهي. وڌيڪ تفصيل ڏيون پيا اوهان کي جماعت اسلامي صوبه سنڌ پاران آبادگارن جي حمايت ۾ بهترين قدم جماعت اسلامي پاران آبادگارن سان ڀرپور ساٿ ڏيڻ جو اعلان ڪيو ويو. سندن چوڻ آهي ته گهوٽڪي جا آبادگار پاڻ کي اڪيلو نه سمجهن، جماعت اسلامي هر ڏک جي گهڙي ۾ انهن سان گڏ آهي، اگر سرڪاري ريٽ تي يوريا ڀاڻ نه مليو ته آبادگارن سان گڏجي احتجاج ڪنداسين.